80% مئے کرمنل مردم بری بی۔ ہاں۔ آئی قانون لکو نازاں، تفتیش دوران آئی رش کناں۔ آئی تہ مختلف فیکٹر یا ایلیمنٹس انوالو آں۔ لہذا ادا ریاست ءَ را پراسیکیوشن مضبوط کنگی ہیں اور جدید سامان کسے چے کنو، عدالتی نظام انچو سستا کنگی ہیں کہ ہر مردم اپروچ کرتے بکا۔ ہاں۔ ہر تحصیل لیول ءَ را کسے اے عدالتی نظام موجود بہ بی۔ اور آئی تہا کسے سر اے نظام ءَ را چیک اینڈ بیلنس بہ بی۔ ہاں۔ پرچا کہ ہما جج نشتہ، جب تک کہ آ جج چہ وتی انصاف ءَ ثابت نہ کن معاشرہ را، ہاں۔ آ جج کسے آ ڈیلیور کرت نہ کن، آ چہ وتی ججمنٹ ءَ ثابت بکن۔ جی۔ آئی ججمنٹ گپ بجن کہ واقعی انصاف بوتا ادا۔ بس۔ نوں معاشرہ کسے ریاست ءِ سر بھروسہ شروع کن، ریاست ءِ تہا امن کے، خوشحالی کے، ادا کسے درسیں معاشرہ دیم پہ خوشحالی نیمگا رو۔ لہذا ای ضرورت ہمیں۔ اور یکی دومی سر ما اے گپا مزید دیما بریں کہ ہمیں ای ہرچی کہ برٹش قانون ہے، ایشی تہا مارا وتی کسے ہما سماجی ضرورتانی و رسم و رواجانی مطابق ای قانون تہا ترمیم آرگ کپی۔ جی۔ تاکہ انت آسانی پیدا بہ بی۔ ہاں۔ لہذا گڑا انصاف جلدی اور فوری صورت بی۔ باز جوان، انصاف زوت و جلدی زوت بہ بیت و مھلوک ءَ تکلیف توکا مہ بیت۔ تو لازمی اے حوالہ ءَ چارگ لوٹی کہ ریفارم ءِ حوالہ ءَ ضرورت ایں، کانسٹیٹیوشن ءِ توکا کہ مردمان یا ما یک سزا رسگی او مرسی، اے ہوں یک بلائیں گناہ، کسے ءَ بے گناہ یا مفتا سزا برسی، آ ہم یک بلائیں سماجی چاگردی بحران پریشانی سبب ایں۔ تو ہما مردم کہ بے گناہ ایں، آ باید بے گناہ ثابت بہ بی، یا کہ گناہگار ایں، آئی گناہگار ثابت بہ بی۔ تو اے حوالہ، بازیں حوالہ چارگ بہ بی، بلے مئے کرا بازیں معاملات ہستاں، کرپشن ہستیں، اقربا پروری، سیاد وارثی ہستیں، زر الملام ہستیں، پریشر، سیاسی پریشر بباں یا ترس و بیم ءِ معاملات ہستاں، بازیں معاملات ہستاں۔ تو ما گندیں کہ مئے عدالتی نظام ءَ آ وڑیں انصاف کہ دیگ لوٹاں، آ وڑیں ما نہ گندیں۔ تو اے حوالہ مردم، ہر مردم گلٹی محسوس کن، اگاں جج ءِ دروشما بی یا وکیل ءِ دروشما بی کہ بازیں چیزے آ سماجی معاشرہ دیگ لوٹی، آ دات نہ کن۔ ظہور صاحب، انچو کہ یک ججے ءِ کردار، ججے ءِ کردار بی یا وکیلے ءِ کردار، آ تو یک قسم ءِ پرشتہ ءِ کردارے بوت کن۔ اے بنیاد ءَ کہ کسے ءَ انصاف دیائینی، کسے حق ءَ دیائینی، اگر جج وتی فیصلہ ءِ دروشم ءَ داں یا وکیل وتی وکالت ءِ دروشم ءَ داں۔ بلے ما اے چپ و چاگرد ءَ چاریں کہ مئے کرا زر ہم بلائیں اثرے دور داں، پریشر، سیاسی پریشر و سیاسی انفلوئنس گوشے، آ ہم وتی جاگہ اثرے دور داں، سیاد و وارثی ہم اثر دور داں، و سماج ءِ توکا دگہ بازیں معاملات ہستاں، آ ہم عدالتی نظام ءِ توکا اثر انداز باں۔ تو ہمے سرپد بے کہ انچو کہ وکیل و جج ءِ حوالہ کہ ہما کہ آئی کردار ایں، آئی ءَ چہ آ منفی معاملہ دیما کیت ایں۔ اے گپ ءِ توکا ما نہ گوشیں کہ دراہیں مردم یک وڑ اَں، بلے مجموعی طور ءَ ما اے وڑیں اثرات گندیں، اے بابت چیزے گوشیں۔ سر، ما اے سمجھاں کہ اول تو جج ءِ گپ جت، جج منی نزدیک ءَ ایش ایں کہ اللہ رب العزت ءَ کہ دنیا ءَ را قائم کرتہ، جج یک آئی ءَ روپے داتہ، یک نائبے ءِ صورت ءَ اللہ ءِ ہما نمائندگی کنگ ءَ نا۔ او چونکہ جج ءِ کار ایش ایں، انچو کہ آ نشتہ، آ وترا سپیریئر ایں۔ اور آئی ءَ دا اختیار ایں، ہما کہ کیسانی سماعت ءَ کہ اختیار ہم باز ایں۔ نون جج منی نزدیک ءَ یک چیزے جانچگ ءِ نام ایں۔ آئی ءِ درست کنگ ءِ نام ایں۔ نوں ہما درستگی ءِ نسبت ءَ آ باقاعدہ فیصلہ ءَ داں۔ تو فیصلہ حقائق ءِ بنیاد ءَ بی۔ آئی ءِ تہ دگہ ترس و بیمے مہ بی۔ آئی ءِ تہ دگہ اثر و رسوخے مہ بی۔ گڑا آ فیصلہ کہ کیت ایں، آ گوشاں کہ یک شریں فیصلے اور اے یک شریں ججے، چونکہ ایشی ءِ آئی ءِ بنیاد ءَ آ معاشرے ءِ درستگی ءِ واستہ، انصاف ءِ فراوانی ءِ واستہ اے المی و لازمی ایں کہ جج گوں حقائق ءَ گوں اور گوں چشیں ترس و بیم ءَ مہ بی، آئی ءِ دگہ سفارش و اثر رسوخے استعمال مہ بی۔ شی درسیں چیزاں آئی ذہن، آئی خیالات اے بالکل مبرا بباں یا شیشی ءَ چہ بالکل اے چیز آئی ءِ تہ مہ بی، گڑا یک شریں ججے گوشگ بی۔ اور وکیل؟ ہمے وڑا وکیل، اے ہم اللہ ءِ نام ءَ چہ یک نامے، الوکیل نے وسیلہ ایں۔ مرچی وکیل ءِ مزنیں ذمہ داری اور اے معاشرے ءِ تہ انصاف ءِ دئیگ ءِ واسطہ اور دادرسی ءِ واسطہ وکیل ءِ مزنیں کمک اور مدد تھی۔ جب تک وکیل عدالت ءِ مدد ءَ نہ کن یا آئی اعانت ءَ نہ کن، گڑا آ وقت تک انصاف ءِ دئیگ ءِ واسطہ باز جج ءَ را مشکلات کپی اور مشکلات کہ جج ءَ را کپی، گڑا جج یا ہما انصاف صحیح معنی ءَ معاشرہ ءَ را یا ہما کہ سائل و ہما انصاف لوٹوکیں آرا نہ رسی۔ وکیل ءِ وتی یک رولے۔ وکیل اور جج آنی دو چی ءَ ما و عموماً مثالے دیاں کہ وکیل ءِ اور جج ءِ رول اور آئی ءِ رشتہ ءِ وڑا ءَ کہ ما گوشاں انچو عام الفاظ ءَ کہ گاڑی ءِ دو پہیہ ءِ وڑا ءَ۔ اگر کسے اشی دوئینیں یکی نہ بی تو اشی مراد ہمے بیتیں کہ اے یکی دومی ءَ چہ اچو کمپلیٹ نہ ایں۔ نوں وکیل انصاف ءِ فراوانی ءِ یا آئی ءِ دئیگ ءِ واسطہ اے عدالتی نظام ءِ واسطہ اے باز ضروری ایں۔ جی، جی۔ اور ایشی ءَ چہ دیم مزید ما اے گوشاں کہ انچو کہ واجہ علاؤالدین صاحب ءَ ہمے ہبر ءَ را ایر کو کہ جی انصاف اور انصاف ءِ گوستگیں اور مئے پراسیکیوشن، مئے عدالتی نظام ءِ تہ کمی اور ایشی ءِ تہ چو دیری، ما اے سمجھاں کہ ایشی آسانی ءِ واسطہ منی نزدیک ءَ ما مختلف ایشی ءِ پہلوآں چارتا۔ آئی ایشی کہ انچو کہ واجہ علاؤالدین صاحب ءِ گپ اتاں کہ پراسیکیوشن آئی ءَ را یک جدید فیسلٹیٹ بہ بی، یعنی ہر جدیدیں ہما کہ سسٹم آر پرووائیڈ کنگ بہ باں۔ جی۔ اور ہمے وڑا تئی باقی عدالتی مئے نظام ءِ واسطہ، جج ءِ واسطہ چیزی تقاضا جی، ایں۔ جی، واجہ ظہور صاحب، باز اہمیں گپ جنگا، ما گپ مجلس ءَ دیما بریں۔ مئے پروڈیوسر بلوچ خان ہم جستے کنیں علاؤالدین صاحب کہ جب وکیل پروفیشنل ایں، آئی ءِ پروفیشنل توکا ہوار ایں، گوں کسے کیس ءَ ہت، کیس ءَ آئی ءِ پیروی کنگ، آئی ءِ بالابندی کنگ، آئی ءِ سپورٹ کنگ و آئی ءَ ہما وڑا انصاف دیگ۔ بلے بازیں مردمے کہ آ وت ہم غلط ایں، مدے وکیل کرا کہ تو منی وکالت ءَ بکن۔ تو چے سرپد بے کہ من گوشاں مئے معاشرے توکا و اے وڑ نہ ایں، بل دنیا ءِ یورپین ملک ءِ توکا ہما کہ وکیل ایں، زیادہ پرسنٹیج ہمیش کہ آ پروفیشنل وتی جاگہ ہستیں، بلے انسان دوست ہوں ہستیں گوں۔ بلے مئے معاشرے توکا ہما انسانی اقدار ءِ کمی ہم ہستیں، مردم پروفیشنل جوڑ بوتا، اگاں یکے ناانصافی کتا، آ پہ وکیل ءَ زر بداں، آئی ہر وڑا پیروی کنگ ءِ کوشش کن۔ تو اے معاملات ءَ چے وڑ گندے کہ اے دوئیں چیز چارگ کپاں؟ یا انصاف و انسانیت و حقیقت و راستی دیما آرگ بہ بیت؟ سر، تئی گپ ءَ من دیما بریں، ظہور صاحب ءِ گپ آئی ایشرا انڈیکیٹ کو۔ جج اور وکیل دو چے نام، پہیہ ہما گاڑی ءَ گوشن کہ عدالتی نظام ہم وقت تک انصاف نہ بی کہ وکیل جج ءَ را صحیح معنی حقائق ہم یاری عدالت ءِ دیما۔ جی۔ وکیل ءِ رول بحیث پروفیشنل من سرپد بیں کہ آئی کار صرف پیشیں کہ حقائق ہم بیاری عدالت ءِ دیما۔ بالفرض من تا یکے انگیج کن کہ جی منی مرڈر کیس ہے، قتل بوتانے مگر قتل تا کسے ملوث ہے، آئی خلاف ایویڈنس ہم است، ٹھیک ہے نا؟ او آ کورٹ چالان کے کورٹ آ ٹرائل شروع بی، انگیج کن وکیل آرا پروفیشنل آرا ڈیپینڈ کن کہ جی ای کسے بے گناہ ہے۔ کنسپٹ اے نہ کہ اوشی بے گناہ ہے۔ کتی پروفیشنل حوالہ قطعاً ای کسیں کنسپٹ نہیں کہ من گوشیں یک قتل کرتا تو بے گناہ ہے۔ ممکن نہیں۔ صرف اودا وکیل رول ایشیں کہ آ کسیں کوشش یہ کن کہ حقائق عدالت دیما بیاری۔ آ گوشی کسیں ہرچی کہ پراسیکیوشن ءَ ایویڈنس کلیکٹ کرتا، حقائق عدالت ءَ گوشی بجی ای حقائق، باقی فیصلہ جج صاحب وت کن۔ اگر عدالت مطمئن بی کہ واقعی حقائق ہمیشہ کہ چے ایتے، ہاں، آودا یک ٹکیا بے گناہ مردمے، انچو کہ اولا من ترا مثال ءَ دا، مرڈر کیس انت، عموماً رواج ہیں دا، انتقامی حوالہ فیملی انوالو کنا، شریں مردم انوالو کنا، نوکر انوالو کنا، ملوث کنا۔ گڑا اودا کسیں وکیل پدا ہما رول ہے کہ حقائق عدالت دیما بیاری کہ ای قتل تہا کسیں ای مردمان کہ ملوث کرتگا، ای ملوث نہ، آ حقائق کاری عدالت دیما داں کہ ای حقائق، باقی ججمنٹ عدالت ودا۔ لیکن کسیں انسانی ہمدردی حوالہ وکیل رول بحیثیت کسیں یک دانشورے یا کریم آف the society, آ ہمیشیں کہ آ عموماً آ وقت عدالت حقائق بیاری۔ آئی کسیں ضرور فائنانشل ایشوز ہستاں کہ آ پیس شدہ زوریت کہ حالانکہ دنیا ءِ تہا وکیل مہنگا تریں پیشہ ایں۔ یورپین کنٹریز ءَ تو برے کس وکیل انگیج کرت نہ کن۔ بالفرض منی یک سنگتے اودا امیگریشن ایشو بوتگا، آ یک ایفیڈیوٹ ءِ واسطہ سر تقریباً یک ایفیڈیوٹ آ را زورگی ایں کہ آ ایفیڈیوٹ ءَ ما وکیل پیش کن، اودا دیما امیگریشن ءَ کہ جی واقعی تئی ٹرائبل معاملات بوتگاں، تئی علاقہ ءَ، تئی جان ءَ را خطرہ ایں۔ جی۔ تو آئی واسطہ کسے ما شدا ایفیڈیوٹ جوڑ کتا را داتا، آ وکیل آ ایفیڈیوٹ ءَ را اودا جمع کرتا، ہمیشی بنیاد ءَ امیگریشن کنفرم بوتا، داتگ اش پدا۔ تو سر، آئی ءِ کسیں وکیل ءِ گوما کہ کمیونیکیشن ای بوتا، آئی یک منا بھی گوشتا کہ اے فیکٹ صحیح ایں، غلط ایں۔ پروفیشنلی۔ نوں ما حیران بوتوں کہ مارا صحیح بگوشیں کہ ما چیز را جوڑ کرتا داتا کہ گڈ پیتا کہ آئی بلی امیگریشن ءِ مسئلہ حل بی۔ واقعی آئی ٹرائبل ایشوز ہستا، جنگی، آئی وت مت فیملی بوتا۔ ما ہمایانا بیس کرتا کہ ایف I R ہی بوتا، ما ایف I R بیس کرتا۔ ما وکیل ءَ گوشتا کہ اے بالکل ہرچی کہ من ایفیڈیوٹ تا لکھتا، اے کسیں سچ من ترا داتا۔ ایشن ٹرائبل جنگی چلگ ءَ ایف I R بوتا، لہذا ایشی جان ءَ را، ایشی فیملی ءَ را خطرہ ایں۔ ایشرا اگر اود سرکار پروٹیکشن داں، اے انسانی ہمدردی بونا، اے کسیں بالکل۔ نوں اود سر ہمین کیا آ وکیل سر ہمین کیا بھروسہ داراں کہ وکیل دروگ نہ بندی ہم۔ نہ بندی ہم۔ لیکن بدقسمتی ءَ مئے معاشرہ تا وائس ورسا الٹا ایں۔ مخلوق ءِ کنسپٹ ہم چو وکیل دروگ بند، لیکن اے وڑ نہ ایں سر عدالت ءِ تا۔ وکیل کتی شوتا یک الفاظی نہ گوشی۔ ہرچی کہ ریکارڈ موجود ایں، حقائق عدالت ءِ دیما کاری۔ جی۔ او وتی کلائنٹ ءَ ڈیپینڈ کا۔ جی۔ تاکہ انصاف صحیح بے، عدالت ءِ ہما جج ءَ را معاونت بہ بی۔ قانونی حوالہ ہم، فیکٹانی حوالہ ہم۔ باز جوان۔ مئے سرحال مزن ات، ما بازیں گپے جنگ لوٹیں، بلے وہد مارا نہ داں۔ گڈسر ظہور صاحب، تو آخرا چے کلوہے دی عام مردماں، لس مردماں گپے جنگ لوٹیں؟ منی سر کلوہ ایشیں عام مردماناں کہ یکی وشی قانون ءِ آگاہی اور قانون ءِ پاسداری۔ اگر ما قانون ءِ پاسداری ءَ کنن تو آ معاشرے ءِ حوالہ انصاف ءِ فراوانی ءِ واسطہ ایک آسانی بیت ایں۔ اور دومی ایشیں کہ معاشرے تا امن ءِ بنیادی سبب قانون ءِ پاسداری۔ جی واجہ، اور از تو اگر گڈسر سر، ما مختصر یہ گوشیں کہ منی یک درسیں ادارے گوتی۔ ایون کسیں وکلا پروفیشنل بہ بی یا کسیں پراسیکیوشن بہ بی یا مئے جوڈیشری بہ بی، سر یک گپے دنوال میں کہ ہر کس وتی رولا خدا را حاضر ناظر پکا، یہ معاشرہ کسیں